جاڑوک۔ ہاں۔ ریڈوانی گا۔ ہاں۔ گوں ما گپ رپ کن، کیچگا کپ کن، یعنی شاعری ءِ شوق ترا کسانی ءَ چہ بیتا؟ اے نہ، نہ، من آخری ہمے بس لوکاں جتگ، مسکرائی کتگ۔ ہاں۔ تئی مطلب شاعرانی کتاب متاب چشیں چیز نیست، ریکارڈ بھی نہ؟ ایشان یہ ریکارڈ میں گا، کئی ریکارڈ تئی یکے بیتا، یہ چیاں لاپا، او، جاڑوک۔ ہاں۔ ریڈوانی گا۔ ہاں۔ گوں ما گپ رپ کن، کیچگا کپ کن، یعنی جاڑوک شاعر بیتگاں۔ منی شاعر نی، جاڑوک شاعر ہوگنتے نہیں۔ تو چوشیں شاعر باز بستا؟ ہاں؟ شاعر تو باز بستا؟ اے نہ، میں تو مسکرائی کتا سائیں۔ تئی شاعر گیشتر مزاقی یا تژن و بچکندی۔ مسکرائی کتا، ہاں۔ ہاں، تو سی ودام ایتگے نا۔ ہاں۔ دیتا مودان۔ ہاں، مودان۔ اے مردم مودان۔ ہاں، مودان بیتے ویرو۔ یک شاعر مارا چے تژن و بچکندی اشکنائیں۔ ہاں، یہ شاعر کہ ہست منی دوئی ما شمارا جنا دیانے۔ او۔ نی، یہ بری زردی گا جنانا۔ اوہو۔ ہورا بستمیں زردی، ہور گلان گردی، نکنتے گوہار سردی، ماہیگ خوشی پہ مردی، ماہیگاں چمود لڈی، ہاں۔ کاریزاں چکان بڈی۔ ہاں۔ یارے منی شاہ مسنگا، اشکا مجن منی زنگا، گڑا من حال دیں وتی ہنگا، بلی گوجی چو سر پنگا۔ ہاں۔ مسکرائی کتا نا۔ ہاں۔ ہاں۔ ما بیتیں پیر و کماش، ہاں۔ پروشتگاں دنتان و ہاش، پیریا مارا کتا گواش، چکانی گورا ٹیمائے کنیں پاس، باریں چون روچا زندگیں، امروز گواتا گندگیں، ملکمیت پادائے گوں نندگیں، پیر مرشوں سایانی سندگیں، ما گوں متر ظاہری انگہ نہ گندگیں۔ یہ ورنائی واجہ روت و گار بی، مرد ہاکانی میار بی، گڑا ہمودا نشتگ و بیکار بی۔ اودا، ادا یرگا شما چو کار کنا؟ اودا ما کار کنا، بلے نا، اودا ہچ نہ بی، نہ بی، حقیقت ہے۔ ہاں۔ باز وش، زبردست۔ نی، من گوشتا بہادر را، زراں مبند وتی گرا، مبے تو پیش ہوش برا۔ پیش ہوش برا ڈولا بے جنین نہ ننداں۔ انشاءاللہ بہادر ہلی، جنکا پھرنا یہ گلی، بہادر دنی دستان ملی، بچہ کیسگا مکن حالی، گوشی من جتن ہو من جتن در، ہو من کیسگ منی نئے حالی، من جتگاں در والی، ہاں۔ من زرتا سائے کمبل دو کالی۔ ارے تو باز زرتا۔ ہاں، دو کمبل سائے کالی۔ ہاں۔ من گوشت مچار بے ہو ذاتا۔ ہاں۔ جنک روز انت وتی ماتا۔ ہاں۔ چیز کو تو داسی کسانے ذاتا۔ تو بکنی نازک۔ اسپے بی بی تو گاد مردگ چوچو بیت شر۔ دل نہ کشی۔ ہمیشی۔ بہادر ہمیشی۔ زبردست۔ تئی اولی شاعر کجا ہمیں پیرو؟ نہ، ہمیں سر دم بیا جت۔ سر دم شو یاد نہ کہ اولی۔ نہ۔ آخری۔ او، لال دے دو گالا۔ ہاں، بوشے بارے۔ لال محمد ہے۔ میں لالوں دے گال بھی تو کچھ کم۔ او، کئی، زی ما جتا او، بچکن دے ما۔ او۔ یعنی، چونی ما زانے، اے منی زیگیں بچکے منی کسا نشتن۔ او۔ چونی ما نزانا کہ جام محمد چوکے، آو، جام محمد چوکے میں بلائیں لنڈڑو۔ او۔ آ سیڑھی آ۔ آ لوگ سر کپگا شر۔ او۔ یہ وہ بچکے نہیں ہے۔ او۔ میں سکا نبی تھی۔ ہاں، صحیح۔ 30 روچ گوست درمیانا، مہلوک دیم دات ایمانا۔ ما چے گشت دراہیں رو نشتن دان نے بیدیگ دیوانا۔ دان نے سنگت بیت نندرا۔ دان دادو؟ داد محمد بیدی۔ ہاں۔ مئی غلام صاحب بیت، سنگت بیت۔ گڑا دان ناگو واجہ من داتاں وتی حال۔ منی گورا ایرنی ہرد و مال۔ تو برو بچار وتی براتا۔ دیم دات اے ڈن و ڈاکا۔ تی تیزا روگا بیت وتی واکا۔ تی تیزا روگا بیت وتی واکا۔ او روگا بیت نی واجہ برات بیت محمد سلیم۔ لوگا نشتو کشت چلی۔ ہاں، کشت چلی۔ مطلب واجہ زند بیت غریب۔ جند بیت غریب، ہمے کہ نہ بیتگی حریب۔ ہاں۔ ہمے کہ نہ بیتگی حریب۔ او گڑا وارتاں ملکمیتیں گدارا، ہبر نیئیتی کارا، کشتاں واجہ تند لوارا۔ مگر چہ ہمے سرین ہڈا، امام سلیم لاکی جا کتا جتا بڈا کہ بردگے سرے کل کنا۔ ہمیں حد نند با۔ ہاں۔ یہ دروگ نہ یا۔ ہاں، ہمیں بھی۔ بابا۔ ہمیں دوبارہ۔ من سے وہ نی بابو ملیں۔ ہاں۔ ما کہیں تئی بیٹکا یلیں۔ ہاں۔ من سے بٹ و گوش ہنچو پلیں۔ ہاں۔ من گوشتو نی مدار دیرا، تو بل و برو، ہاو، تو مدار دیرا، مہلوکا بٹا بدے سیرا، تو بل و برو شیرا، سیرا، کمکے گستا ہو دیرا، او تو بستگیں بنگلو کوٹی، تو وتی دلا بزاں یہ بانکے لوٹی۔ بانکے لوٹی۔ ہمیں دو دو گال نا۔ ما نہ کتن۔ یہ ما نہ۔ یہ ما نہ جتن۔ یہ ما نہ۔ ما نہ جتن تئی دپا ہچ کنگ۔ ہاں۔ منی نا، میر ولداد ہے کہ چوشیں موچی۔ ہاں۔ بس لے بند ولداد نام ہے کنا۔